چمن ءَ دمگی انتظامیہ ءِ ابتدائی حال ءِ ردا افغانستان ءِ نیمگ ءَ چہ تصدیق ناکہ ءِ سرا تیرگواری ءَ چہ پد چمن ءِ سیمسر ءِ سرا جاور حال ہراب بوتگ اَنت۔ باب دوستی ءِ نزیک ءَ پاکستانی فورسز ءُ افغان طالبان ءِ نیام ءَ تیرگواری ءُ گولہ باری برجاہ۔ ضلع صحت افسر ڈاکٹر نوید بادینی ءِ ردا چمن ءِ اسپتال ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہاسیں کڈنی ءِ سرا پی ڈی ایم اے بلوچستان ءَ سمری جھڑپ ءِ پد بلوچستان ءِ سیمسری جھڑپ ءِ پد پنچ ایمبولینس ءُ ریسکیو عملہ چمن ءَ روانہ کنگ بوتگ۔ صوبائی وزیر جان سلامتی بلوچستان بخت محمد کاکڑ ءِ ہدایت ءِ سرا پاک افغان بارڈر ءِ کش ءُ چیل ءِ جاوراں منظر ءِ ضلع چمن ءُ کوئٹہ ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ محکمہ صحت ءِ ردا دراہیں سرکاری اسپتال ءُ طبی مراکز ءَ ہائی الرٹ کنگ بوتگ، تانکہ ہرچ اشتاپی جاور ءَ زوت طبی کمک دیگ بہ بیت۔ خضدار تحصیل خرک ایم 8 بھلونک جروار ءِ دمگا ڈیزل بردار کوچ ءَ موٹر سائیکل سوار دو برات لپاشتگ، چرشی آسرا نعمت اللہ ساسولی نامیں مردمے ہما دمان ءَ بیران بوتگ، چوشکہ دومی برات سک ٹپی۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ءَ وڈیرہ نور علی جکرانی ءَ وتی 10 ءَ گیش ہمراہاں گوں سلاہ چگل داتگ ءُ مین سٹریم بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ سوئی ءَ برجم بوتگیں مراگش ءَ تران کنان ءَ نور علی جکرانی ءُ آئی ءِ ہمراہاں پاکستان ءُ پاکستان ءِ راجی بیرک ءَ گوں وفاداری ءِ عہد کتگ۔ الیکشن ٹریبونل بلوچستان ءِ فرمان ءَ پد الیکشن کمیشن آف پاکستان ءَ قومی اسمبلی ءِ حلقہ این اے 251 ءَ چہ سوبمند امیدوار سید سمیع اللہ ءِ سوبمندی ءِ نوٹیفکیشن ڈی نوٹیفائی کتگ۔ ٹریبونل ءِ فیصلہ ءِ ردا حلقہ ءِ 22 پولنگ اسٹیشنانی سرا دوبر پولنگ کنائینگ ءِ شیڈول شنگ کتگ۔ کراچی ءِ دمگ میمن گوٹ ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران، پولیس ءِ ردا ملیر میمن گوٹ فاطمہ ہوٹل ءِ نزیک ءَ اے ویل پیش اتکگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش جناح ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوں اداروکی امریکی سفیر نیٹیلی بیگر ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ درقانونی امیگریشن ءِ گرودار، منشیات ءِ ہلاس کنگ ءُ سیکیورٹی ءِ پڑ ءَ کمک ءَ گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ امریکی سفیر ءَ پاکستان ءَ ناشرکاری ءِ گرودار، درقانونی امیگریشن ءِ گرودار کنگ ءِ ہاترا تکنیکی کمک دئیگ ءِ پیشکش کتگ۔